بون السلام عليكم نتمنى تكونوا على خير وبخير. اليوم ان شاء الله غادي نبداو درس جديد من دروس جذع مشترك. هاد الدرس اللي هو تحت العنوان ديال لي كارactéristiques de quelques dipôles passifs. On va commencer par les définitions premièrement. On va définir quoi? On va définir qu'est-ce que ça veut dire un dipôle, qu'est-ce que ça veut dire un dipôle passif, et puis qu'est-ce que ça veut dire un dipôle polarisé. C'est bien. Donc un dipôle est tout composant électrique possède deux bornes ou bien deux pôles. Deux bornes ou bien deux pôles. Par exemple, ce composant électrique comporte deux bornes, deux pôles. Elle s'appelle un dipôle. On peut le symboliser par comme ça. C'est bien. Donc ce dipôle-là, il a deux bornes. C'est bien. On peut trouver autre composé électrique, mais n'est pas un dipôle. Par exemple, on peut trouver qui est tripôle, comme le transistor, le transistor bipolaire. Le transistor bipolaire comporte trois bornes, n'est pas deux bornes. C'est bien. Puis, qu'est-ce que ça veut dire un dipôle passif? Qu'est-ce que ça veut dire un dipôle passif? Pour nous, un des dipôles, on va le diviser en deux parties. Un dipôle passif, puis un dipôle actif. Les renchefous, G. C'est bien. Qu'est-ce que ça veut dire un dipôle passif? Un dipôle, c'est un dipôle qui porte deux bornes, est un dipôle qui ne génère pas, qui ne crée pas, qui ne fournit pas, qui ne donne pas le courant électrique par lui-même. هو واحد الثنائي قطب اللي ما كينتجناش التيار الكهربائي من تلقائي نفسه. C'est bien. Donc هذا الديبول باسيف فوقاش غيكون عندي ديبول باسيف؟ كي غادي نعرف انا من خلال التمارين ان هذا الديبول est un ديبول باسيف. هذا الديبول باسيف كنقولوا هذا الديبول هذا اذا كان كيباسي ترافيرسي هذا الديبول واحد الكورون اي ا بي دو ا فير بي غتكون عندنا واحد لا كونفونسيون ريسبتور pour هذا الديبول باسكو هذا الديبول c'est un récepteur. غيكون عندنا واحد الطونسيون هنا اللي هو طونسيون يو ا بي. Si la tension est le sens inverse du courant, on a la tension est positive. Mais le cas où on a un dipôle passif, lorsque I est égal à 0, IAB est égal à 0, on a directement que UAB aussi est égal à 0. Il implique que UAB est égal à 0. Si I est égal à 0, on a UAB aussi est égal à 0. Si I est égal à 0, on a UAB aussi est égal à 0. C'est bien. دونك كيما غنلقى واحد الكومبوزي اذا كان التيار الكهربائي ديالو كيساوي صفر والتوتر في ديك اللحظه كيساوي صفر غنقول بان هذا ان ديبول باسيف. مزيان. بيان ça veut dire si il n'est pas fonctionné الا ما كانش خدام si il n'est pas fonctionné غيكون التوتر ديالو نول ما عندوش توتر. دونك الا شديت انا واحد الكومبوزي الا شدينا واحد الكومبوزي الكتريك مثلا الا شديت واحد البطاريه واحد لو بيل مثلا هذا ان بيل شدينا هذا البيل هذا ياك وحطينا فيه 1 فولت متر غنلقى بان فيه واحد الطونسيون. ولكن الا خديت واحد لامب مصباح اولا خدينا مثلا ان كونديكتور اوميك ومشينا لصقنا فيه 1 فولت متر ما غيعطيناش طونسيون. Ça veut dire que la tension ديالو est nulle. Lorsque I est égal à 0, on a U est égal aussi 0. C'est bien. Donc هذا بالنسبه لنا un dipôle passif. C'est bien, d'accord. Dernièrement, qu'est-ce que ça veut dire un dipôle polarisé? Un dipôle polarisé, si son fonctionnement n'est pas le même en inversant le sens le courant électrique qui le traverse. Son fonctionnement n'est pas le même en inversant ses bornes. Donc il a وقلبناه إلا بدلنا le sens ديال le passage ديال le courant électrique ما غيكونش عندنا نفس الشيء. مثلا قريتو نتوما في la première année de collège قريتو que إذا خديتو مثلا un générateur de courant continu ويستخدم معاه un moteur par exemple. إذا le courant électrique كنعرفو أنه sort du générateur du pôle bien du borne positive. Si le courant sort de ce sens-là, غنلقاو بأن le moteur tourne dans ce sens. مثلا هذا borne A, c'est un dipôle qui s'appelle moteur, dipôle A et dipôle B. Mais si on inverse le branchement ديال هذا الموتور إلا قلبناه oui قلبنا هذا الموتور رجعنا ب هنا و هنا
وخلينا le générateur هو النيتو بحال donc il sort du pôle positif. شنو غنلقى بان هذا le générateur tourne dans le sens inverse. Tourne dans le sens inverse. Ça veut dire on dit que ce dipôle là qui est le moteur, c'est un dipôle polarisé. Dipôle polarisé. Mais il y a comme un autre exemple. Donc un moteur est un dipôle polarisé. C'est bien. Mais il y a comme un autre exemple, il y a مثلا lampe. Il y a lampe, مصباح. نسقنا في واحد الجينيراتور. نسقنا المصباح الجينيراتور, c'est bien. هذا بورن A, هذا بورن B. مرة أخرى هكذا مصباح. C'est bien. هذا بورن قلبناه, هذا بورن D وهذا بورن A. On va inverser le branchement ديال هذه la lampe هذه. غنلاحظ على أنها il brille هذه la lampe. Se brille dans n'importe quel cas. Ça veut dire n'a pas de changement le fonctionnement de la lampe, soit مع le pôle positif et مع le pôle négatif, ou bien on l'inverse les pôles, on a le même fonctionnement. On dit que ce dipôle là, c'est la lampe est un dipôle, bien est un dipôle non polarisé. بشكل عام. Donc باش نفرق مزيان بين un dipôle polarisé و un dipôle non polarisé. Le dipôle polarisé هو اننا ملي كنركبوه في واحد لو سونس كيعطينا واحد الفونكسيونمون كيخدم بواحد الشكل بواحد الكيفيه, ولكن الا قلبناه لا انفيرسينا لي برونشمون ديالو غيخدم بكيفيه اخرى. ان ديبول نون بولاrisé كيف ما ركبناه غيخدم بنفس الكيفيه. صافي سي بيان. Donc c'est bien, on va passer à l'étude expérimentale de quelques dipôles passifs. C'est bien. Maintenant, on a qu'est-ce que ça veut dire un dipôle. Maintenant, on a qu'est-ce que ça veut dire un dipôle passif et qu'est-ce que ça veut dire un dipôle polarisé et un dipôle non polarisé. On va commencer maintenant l'étude expérimentale des quelques dipôles passifs. Donc, باش نعملوا حنا l'étude expérimentale, خصنا واحد le montage qui permet nous de varier la tension et le courant entre les bornes ديال le dipôle. Bien. Donc faites le montage شنو غنستخدموا واحد le générateur de courant continu. On va brancher avec le générateur واحد le dipôle qui s'appelle rhéostat. C'est bien. هذا الريوستا غنركب معاه واحد l'ampèremètre. Puis هذاك le dipôle désirant étudier le fonctionnement ديالو وغنلصقوا معاه واحد résistance de protection. Puis هذا le dipôle هذا on va brancher entre ses bornes un voltmètre. Donc هذا بالنسبه لنا واحد le montage expérimental utilisé pour étudier la caractéristique de le dipôle. C'est bien. Oui, c'est bien. Donc باش نديرو حنا l'étude expérimentale استخدمنا هذا le montage expérimental. C'est bien. Donc هذا le dipôle ديالنا عنده deux borne A et borne B. غتقولوا لي علاش استخدمنا هذا résistance de protection, qu'est-ce que ça veut dire هذا rhéostat, donc il est l'étude ديال l'emplacement ديال l'ampèremètre et de voltmètre entre هذا le borne D, entre هذا le dipôle D ديالنا. Bon, هذا le rhéostat, هذه rhéostat الدور ديالها هو la variation. Bien, c'est une résistance variable. C'est donc là عندي واحد tension d'entrée هنا, عندي واحد tension d'entrée entre les bornes ديال le générateur. tension d'entrée. Donc ملي كيدخل لها tension d'entrée هنا حنا بغينا on va le diviser avec le tension, on va le minimiser avec le tension d'entrée. On va utiliser quoi? On va utiliser واحد le rhéostat. Mais هذا le rhéostat عنده واحد الكيرسور, هذا الكيرسور déplaçable, ممكن نديبلاسيه هنا بيدي ممكن نديبلاسيه في المختبر. دونك ملي كنديبلاسي هذا الكيرسور هذا
Il peut augmenter la valeur de la résistance ou bien on va diminuer la valeur de la résistance. Puis, on va obtenir une tension de sortie. Cette tension de sortie convenable pour mesurer la tension entre les bornes du dipôle. حنا باش نحافظوا على ديك لو ديبول حيت ممكن يكون عندي واحد الطونسيون هنا كبير بزاف وبالتالي باش ما نمشيش نتلف هذاك لو ديبول ديالي باش ما يضيعناش داك لو ديبول ديالنا استخدمنا هذا الريوستا باش نمينيميزيو لا طونسيون يكون واحد لا طونسيون اللي هو كونفينابل اللي هو اكسبتابل بور ايتوديي لا فارياسيون ديال طونسيون اون فونكسيون دو كورون بالنسبه لهذا لو ديبول مزيان دونك حنا عملنا هذا طونسيون دونك او كور ديال لا فارياسيون ممكن انني نمشي نعطي واحد الطونسيون اللي هو كبير هادشي علاش كنستخدموا واحد الريزيستونس دو بروتيكسيون استخدمنا واحد الريزيستونس دو بروتيكسيون باش تحمينا pour protéger هاد le dipôle passif ديالنا c'est bien l'étude ديال l'ampèremètre ديال le voltmètre l'ampèremètre c'est un instrument de mesure aussi le voltmètre هنا غنحسبوا بها l'intensité de courant qui passe dans le dipôle D et on غنحسبوا la tension entre les bornes ديال هاد le dipôle AB c'est bien. Donc on va commencer l'étude expérimentale de quelques dipôles passifs. هاد l'étude هادي كنا غادي نستخدموا هذاك لو شيما اكسبيرمونطال ديالنا هاد لو شيما اكسبيرمونطال اللي هضرنا عليها قبيله واللي عندنا فيها واحد الديبول دي هاد لو ديبول دي هذا à chaque fois on va le varier on va intégrer à chaque fois un dipôle ياك وغادي نمشيو نحسبوا له l'intensité de courant qui le passe ونحسبوا la tension entre ces bords donc premièrement غناخذوا comme type ديال واحد لو conducteur ohmique ديال واحد الديبول passif le conducteur اومي هذا الكونديكتور اومي اللي كنرمزوا له وكاملين ديالنا كنعرفوا الرمز ديالو كنرمزوا له بواحد الريكتونغل هكذا وفي وسط منه كنديروا واحد لا لتر ان كي سينيفي اون ريزيستونس سي بيان دونك هذا الكونديكتور اومي عنده كوم كاركتير عنده لا ريزيستونس هذا سي ان ديبول H2 on va le brancher on va le intégrer dans le circuit on va intégrer le conducteur on fait le circuit là et à chaque fois on varie la valeur de la résistance entre les bornes de rhéostat on va varier le courant aussi la valeur de la tension on va voir la courbe qui s'appelle la caractéristique du conducteur ohmique la caractéristique du conducteur ohmique il y a la variation de la tension entre ces bornes, tension IAB, en fonction du courant IAB. وشنو غنلقى في هذه الفارياسيون غنلقى بانها c'est une fonction يعني بعدنا ناخذ بزاف ديال لي فالور ياك اشاك فوا ناخذ دي فالور غيكبر الكورون غيكبر الطونسيون الا كان الطونسيون الا كان الكورون كيساوي زيرو الطونسيون كيساوي زيرو علاش لحقاش هذا الشيء ديبول باسيف غيتزاد الكورون غيتزاد الطونسيون غيتزاد الكورون غيتزاد الطونسيون نمشي غنلاقي هاد لي بوين هادو غنجبرهم بانهم كيعطيوني واحد المستقيم اللي كيمر من اصل المعلم سي اون دروات دونك هذا كيفكرنا في شي حاجه كيفكرنا في فونكسيون لينيير داله خطيه سي بيان ça veut dire qu'il y a une proportionnalité entre la tension et le courant شنو ممكن نقول d'après هاد لا graphe d'après هاد الجراف شنو ممكن نقول ممكن نقول كو هاد لو كونديكتور اوميك عنده كوم كاركتير بانه لينيير كاركتير ديالو لينيير se forme d'une droite aussi symétrique كيف زعما symétrique معناتها متماثله هاد الفونكسيون سي فونكسيون سيميتريك يعني واخا نمشيو نقلبوا الا قلبنا لو باساج ديال لو كورون الكتريك شدينا هذا وقلبناه لو كورون الكتريك غيدوز لو سونس لوطر سونس غيكون هاد الطونسيون اي ا بي كي غيولي ديك الساعات غيولي نيجاتيف والكورون اوسي غيكون في هاد لو كوتي هذا غيكون الطونسيون في هاد لو كوتي الطونسيون غيكون في هاد لو كوتي ولا لو كورون غيكون في هاد الكوتي وغنحصل على واحد لا كورب هواد يعني هاد المستقيم غيكون في هاد الجهه هادي المستقيم غادي يكون في هاد الجهه سي بيان دونك الا كان عندي مستقيم في هاد الجهه غنقول بانه سيميتريك لحقاش هاد الجهه اللي هنا كتشبه لهاد الجهه اللي هنا ça veut dire la variation ديال tension avec le courant en fonction du courant est symétrique
soit qu'une tension positive, soit qu'une tension négative. Aussi, ممكن نقولوا بأن هذا الديبول هذا c'est un dipôle non polarisé. Non polarisé. كيف زعما non polarisé؟ قلنا قبيله على أن non polarisé signifie que واخا نقلب هذا لو كونديكتور اوميك كيف ما قلبته غادي يشتغل بنفس الكيفيه. بيان دابا غنمشيو نشدو ان اوتر ديبول باسيف. هذا لوتر ديبول باسيف غنديرو هنا على لا لامب، وانتم كامل ديكم كتعرفوا كيسكو سافير لا لامب اللي قريتوها في الاعدادي، وها كنرمزوا لها بهذا الرمز هذا. وي فهي عندها دو بورن، بورن ا و بورن بي. دونك الا شدينا هاد لا لامب هادي وركبناها on va intégrer la lampe هاد لو مونتاج اكسبيريمونتال نبرونشيوه هنا دو فاسون كو غيكون هذا هو ا وغيكون هنا عندنا بي. Très bien. On va dresser la graphe de la variation de la tension en fonction du courant. On va dresser la tension IAB en fonction du courant IAB. شنو غنلقى ملي غنمشي نرسم la variation de la tension en fonction ديال الكورون؟ غنلقى بان لا كورب هكا عامل لا كورب هكذا غادي يكون عامل لا كورب ديال لا فارياسيون ديال tension en fonction du courant غيكون هكا عامل. bon donc la caractéristique ديال لا لامب شنو ممكن نقول على كاركتير لامب؟ ممكن نقول عليها بانها واش لينيير هادي، واش لينيير بحال هادي، واش لينيير نو. دونك هادي نو لينيير واحد. واش هي سيميتريك بارابور على لاكس ديزوردوني، واش متماثله بالنسبه للمحور الاراتي بحال هادي، متماثله بالنسبه للمحور الاراتي وي. دونك سيميتريك. واش هي بولاريزي او نون بولاريزي، واش بولاريزي او نون بولاريزي. صافي الا مشينا قلبنا، الا شدينا هاد لا لامب وركبناها هنا، اذا قلبناها واش تخدم؟ وي غتخدم. صافي دير نون بولاريزي. non polarisé. Non polarisé. نتمنى أن نكون واضح في هاد لي دو ديبول باسيف. غادي نمر بكم دابا لوتر ديبول باسيف. دونك غنمشيو نتعرفوا دابا على ان اوتر تيب ديال لي ديبول باسيف. لو تري امبورطون ديبول باسيف اللي غنحتاجوه بزاف في التمارين هو هذا الديود هذا لو ديبول qui s'appelle la diode à jonction bien la diode simple. Donc هذا la diode à jonction qu'est-ce que ça veut dire? La diode à jonction هو واحد constituant اللي كنسميوه ان سيمي كونديكتور. دونك كيكون عاده مصنوع من جوج ديال المواد، اما الجرمانيوم وبيان سيليسيوم. هادو اللي كنلقاوهم في الرمل طبعا في لو سابل، كنستخدمو من لو سابل كيكون كيريزيستيو لا تمبيراتور بزاف، يكون عنده اون غروند ريزيستانس بالنسبه لا تمبيراتور. مزيان. دونك هاد لا ديود هذا عنده دو بورن، هاد لا ديود ا جونكسيون عنده دو بورن. دو بورن كي سابيل انود. هاد لو بورن ا كي سابيل انود، وهاد لو بورن هذا كي سابيل كاثود. بورن كا كي سابيل كاثود. دونك عنده دو بورن، ça veut dire qu'un dipôle عنده دو بورن qui s'appelle anode et بورن qui s'appelle cathode. وكنسميوه ديود ا جونكسيون. ما معنى ا جونكسيون بالعربيه؟ صمام ثنائي دي وصله. وهذه الوصله هي هذه دي وصله، صمام ثنائي دي وصله. دونك ا جونكسيون سي بيان. هاد ديود ا جونكسيون بغينا نعرفوا la caractéristique ديالو، comment il se fonctionne. قبل ما نمشيو نعرفوا comment il se fonctionne نعرفوا لي سونس ديال الاشتغال ديالو. كيقولوا لنا ان اذا كان لو كورون باس de A vers K si le courant passe de A vers K غيكون هذا se fonctionne كيشتغل. Se fonctionne.
se fonction. هذا le sens هذا إذا كان se fonction كنسميوه sens passant. Sens passant. Sens passant. هذا كيكون هذا le sens هذا de A vers K كنسميوه sens passant. Ou bien كنسميوه sens direct. Sens direct. Direct ou bien sens passant ou bien sens direct. D'abord, si le courant passe de K vers A. Donc le courant passe de K vers A. Et là, quand on a K, le courant oui. Et là, quand le courant a de K vers A. De K vers A. Cette cas-là ne fonctionne pas. Ne fonctionne pas. Ne fonctionne pas. Ça veut dire que le sens c'est le sens bloqué. Le sens de K vers A, c'est le sens bloqué. Sens bloqué ou bien sens indirect ou bien inverse. Sens indirect ou bien sens inverse. Il s'appelle sens bloqué ou bien sens indirect ou bien sens inverse. سمحوا لي ما كانش الصوره باينه عندكم واضحه دابا هي الصوره باينه دونك اذا هاد لا ديود جونكسيون عنده دو سونس واحد لو سونس باسون واحد لو سونس بلوكي تو سامبلومون دونك الا كان الكورون كيمشي من ا لكا غيكون سونس باسون كان الكورون كيمشي من كا لا كان الكورون كيمشي من كا لا غيكون سونس بلوكي وهنا راه ما غايدوش الكورون لحقاش عندنا هنا واحد جونكسيون يعني الكورون ملي غيجي هنا راه غنديرو باللون الاحمر الكورون الا كان كيدوز من هنا حد هنا غيحبس عندنا هنا واحد الحاجز واحد لوبستاكل ما يخليش الكورون يدوز نتمنى نكون واضح دونك غادي نمشيو نعملوا ليتود اكسبيريمونطال ديال هاد لا ديود ا جونكسيون اشنو غنعملوا برومييرمون غنمشيو نبرونشيو هاد لا ديود في داك لو مونتاج اكسبيريمونطال اللي قلنا قبيله اون فوا لو انتيغري دو فاسون كو ا غيكون مع البورن بوزيتيف ديال الجينيراتور و ك غيكون مع البورن نيجاتيف A غادي يكون مع البورن بوزيتيف اي K غيكون مع البورن نيجاتيف هاد لو سونس شنو سميناها قبيله سمينا هذا سونس باسون يعني الكورون ملي غيخرج غيجي وغيمر لاحظ ان هاد الفلاش ديال الكورون مع الفلاش ديال الديود بحال بالتالي الكورون فا باسي غيدوز الكورون مي اذا ركبناه بهاد لا فاسون هادي ركبناه بلوتر فاسون ركبناه بهاد لا فاسون هادي لاحظ ان الكورون ملي غيخرج من البورن بوزيتيف وغيبغي غيدخل من كا وسمينا هذا سونس سميناه سونس بلوكي سونس بلوكي ما غيدوزناش الكورون الكتريك الكورون الكتريك نو باس با دونك هنا في هذه الحاله ملي غيكون عندي سونس بلوكي كنقولوا على ان لا ديود se comporte comme un interrupteur يتصرف على شكل قاطع التيار se comporte comme un interrupteur يتصرف على شكل قاطع التيار مزيان دونك مشينا عملنا لا فارياسيون ديال الطونسيون اون فونكسيون دو الكورون شنو لقينا هاد لا ديود مين كان في هاد لا بارتي عطيناه طونسيون عنده واحد طونسيون يو ا كا ولكن الطونسيون الكورون ديالو كيتساوي زيرو هنا الطونسيون كاينه حيت هذا عنده طونسيون يو بي ان عندي واحد الطونسيون هنا انا عندي واحد الطونسيون سيغ سيغتان كاين واحد الطونسيون اللي هو يو ا يو كا ا عندي واحد الطونسيون يو كا ا هذا ما كيساوي الزيرو طونسيون هنا كيساوي الزيرو كاين طونسيون صافي ولكن الكورون نول الكورون ما كيدوزش لحقاش ما كاينش باساج ديال الكورون دونك غيكون عندي 0 0 الكورون 0 الكورون 0 الكورون 0 الكورون 0 هنايا مزيان الكورون دو نابورت كيل انستون غيكون الكورون نول 0 مي في هذه الحاله هنا مي غنجيو لهنا مي غنوصلوا لهنايا وغنكونوا برونشينا ديك الساعه الكونديكتور اوميك في لوتر سونس غنكونوا قلبنا البرونشمون ديال الكونديكتور اوميك غنلقى بانه
qui ne fonctionne pas, mais il fonctionne à certains instants. À certains instants, qui a le courant ou qui a tension. Qui a une tension ou qui a le courant. À chaque instant, il y a des tensions qui augmentent la tension, augmente le courant. Donc, هنا عندي واحد الحاجة اللي كنسميها US, tension de seuil. Tension de seuil, US. La tension de seuil, US, au-delà, elle fonctionne avec le conducteur ohmique. حتى كيوصل داك la tension de seuil, عاد كيشتغل داك le conducteur ohmique, وعاد bien اسمحوا لي عاد كيشتغل داك la diode وعاد كيخلينا le courant électrique passe. Donc au-delà de cette tension, mais on connaît tension U alpha, mais on connaît